بچا اشان ترا ساک جتاں۔ تئی سیچنا ما جناں، تئی درد دور نارمل باں۔ تئی نام کئیں؟ منی نام ہے ڈاکٹر صاحب پیجو، پیجو۔ اچھا، پزو؟ پاجو نا، پیجو، پیجو۔ شر، پژو، پژو۔ ہاں۔ مانا یکیں پزو، پژو ہے۔ شر ترا اے چون کیا جتا چون؟ چندا جنتی۔ ترا کیا چو جتا؟ شر تو حال من کے بے حال تا۔ ترا کیا چو جتا؟ من جنکے گوما دوستی کو۔ جنک استاتگا، من جنک کرا گو منا تو سک دوست بے۔ اور جنک ءَ اشارہ دا چوکو، من گو بلکیں گوشگیں بیا گلے بوار، من شتوں۔ گلے وا جنک کے مردم اتکا، من سک جتی بزاں جنک کری بوتگ، تو گوشاں چی من کروں۔ اڑے شوم گڑا تو بچارتے بلکیں کریں، آئی اوشتا من گوشاں کروں، تو اوشے اوشتی گباں چو؟ ہاں، تو اشارہ کو۔ شارے شارے برو، برو سیچن متر جتا، دوا ہمشن شمے۔ برو، برو، ڈریپا زیر، برو لوگا، وش بے۔ بھائی تو بوتی۔ السلام علیکم ڈاکٹر۔ وعلیکم السلام۔ ڈاکٹر، منی جاگہ چکو سخت درد کنگا ہے۔ اے جاگہ درد کن؟ ہاں، سخت بیوار ہوں۔ اے بچہ چلپ چلپ کن، پورا ہمیں زمباد مشک کے ٹیلاں لوڈ کن، چوبی تو ہنی چارتا جنگی و ٹیل جل سازی کتگن تو ادا۔ جو ورگ وری۔ ہاں؟ ہاں، ورگ ما سک وری۔ من یانا پورا 10 ڈرام بھی مشک شی لاپا ادا درد کن۔ ہم تو درد کن۔ تو برو پیش آپاں بیار کسانے نا من ٹیسٹ کنا۔ ڈاکٹر، وہ تو what test کنے دیکھ کے دے آئی۔ ہے نا، what test کنا۔ ہاں، بس آپ۔ بجلی ہونے مردم ڈانا نشتہ گواتی وا۔ ڈاکٹر بزور، منی پیشاپا ٹیسٹ کا۔ پیشاپا ٹیسٹ کنا، بلے اے چیے؟ اے ڈاکٹر سموسہ اے۔ چیا کہ پیشاپا ٹیسٹ کنے، تی دپے ذائقہ خراب بی، کو سموسہ ٹکرے بو۔ بابا، ما آ وڑا تر نہ گوشت، ما ٹیسٹ نہ کنا نا۔ ہاں۔ لیبارٹری ءَ بری، لیبارٹری ءَ ٹیسٹ کن۔ ہاں، تو لیبارٹری ءَ پوشتا بری، تو پاکیں پاگلیں مردی ہے۔ سمبوسری گونے کہ یعنی پیشاپاں تی دپ تام خراب بی و سمبوسرا ورے۔ یعنی مان تی پیشاپاں وراں کہ ٹیسٹ کنا۔ بلکہ تو ٹیسٹ کے دپ تام تی ذائقہ خراب بی، ٹکرے ورے۔ بابا، اود لیبارٹری ءَ برے، چونے بازاری ءَ تو اتکے کہ ڈاکٹر، یو ہچ نہ سرپد نہ باں۔ ڈاکٹر کلا بے حال نہیں۔ تی کلا تر سرا ایں پاگل۔ ارے صدرائی نہ شتو گو۔ ڈاکٹر تو دے گوڑیں بازاری آتکگے۔ کلا ای سرا ایں کہ شریں سردری نہ شتن، کلا بے حال ایں، ڈاکٹر those کنا۔ سمبوسری ایر ہیں، ڈاکٹر سمبوسری ایر کو سمبوسر بوا۔